بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على إمام المرسلين. مرحبا بكل من التحقت بقناة أم عبد الرحمن. اليوم لا فيديو خاص بلا كاتريام اني بريمير، راح نقدم وضعية إدمجية سور لو باتريمون دو لا فيل، يعني الموروث الثقافي لكل مدينة. راح نخدم ثلاث وضعيات إدمجية بأسهل طريقة وفي متناول كاع تلميذ تعرب على متوسط، لو كيراكو، لو بلوزا، لو حايك. ان شاء الله نتمنى ان الفيديو فقط ينفعك ويساعدك باش تخدم اون برودكسيون كيت بارفيت. نبدا مباشره نقرا ونشرح. لو كيركو ايت ان كوستيم تراديسيونيل الجيريان بلو بريسيزمون الجيروا كي ايتي بورتي دون الجيري انتيك، يعني ان الكيركو بدله قديمه جزائريه خصوصا في الجزائر العاصمه والتي هي محمولة من طرف الجزائر القديمة كاع من القديم امبير اوتومان، اي كو لي فام كونتينو ابورتي دون لي فات. هذا البدلة اللي هو لو كيركو مازالت النساء تلبسه، مواصلة عاد مواصلة في اللبوس تاعه خصوصا في الحفلات. Il est constitué du haut kéréku qui est une veste souvent en velours et travaillée avec du fil d'or. يعني أن يتكون الكيركو من قطعتين، القطعة الفوقانية هي لا فيست اللي تكون عادة من القطيفة ومخدومة بخيط ذهبي أبلي مجبود أو فتلة، يعني الخيط اللي تخدم به الكيركو يسموه المجبود ولا الفتلة. لو با كونت لوي إيت أن بونتالون كي بوتيتر سروال شنقة avec des fentes sur les côtés. يعني كذلك تتكون من جزء السفلي هو السروال لو بانطالون كي سابيل سمو سروال الشرق او الوغ سروال مدور بوفون او بيان. هذا لو دوزيام نون تاع الشكل الثاني للسروال تاع الكيراكو، يقول له سروال مدور او بيان بوفون. نتمنى ان الفيديو راه واضح. Le kérékou est maintenant un habit incontournable du trousseau de la mariée, porté haut de mariage algérien dans tous les territoires nationaux. يعني الكيركو راه الان لباس ضروري لكل عروس في جهاز كل عروس جزائريه في كل التراب الوطني. هذا هو لا برودكسيون كريت تاع لو كيركو. راني نتوقف باش يبقى يكتبه والله. الدوزيام برودكسيون كريت سي سور لو حايك. لو حايك لو حايك ايت ان هيريتاج دو لا لونغ بريزونس اوتومان ايتابلي اون الجيري. يعني الحايك عنده حضور طويل منذ العثمانيين، منذ تأسيس العثمانيين في الجزائر. Il est considéré comme habit traditionnel porté par les femmes algériennes. يعني هو لباس تقليدي دارته النساء الجزائريات. Le hayek vient du verbe arabe haka qui signifie tisser. يعني أن الحايك جات من الفعل العربي حاكة اللي معناها نسيج نساجة. Cette tenue est une longue pièce de tissu faite en soie ou la marma blanche et portée par la femme de la tête aux pieds à l'extérieur de la maison avec un petit triangle de dentelle brodé appelé l'ajar. Je répète, le haïk, j'aime faire le haïk, ou le hadl libes, عبارة عن قطعة طويلة من لاسوا، هذا نوع من الكتان ولا المرمى كذلك من نوع الكتان أبيض. تحملها النساء من الراس حتى الرجل تاعها خارج البيت مع قطعة مثلثة بالدونتال ولا البرودي الطرس سموها العجار.
Le haïk demeure un symbole de notre patrimoine ancestral national qui risque de s'éteindre. يعني أن الحايك رمز من موروثنا الثقافي اللي راح يعاني من الاندثار. جوري لا برودكسيون إكريت. Le hayek est un héritage de la longue présence ottomane établie en Algérie. Il est considéré comme habit traditionnel porté par les femmes algériennes. Le hayek vient du verbe arabe haka, qui signifie tisser. Cette tenue est une longue pièce de tissu faite en soie et la marama blanche. Est portée par la femme de la tête aux pieds à l'extérieur de la maison avec un petit triangle de dentelle brodée appelé l'ajar. Le haïk demeure un symbole de notre patrimoine ancestral national qui risque de s'éteindre. Voilà la deuxième production sur le haïk. La troisième production hit, c'est le blousa. Hein, le blousa. Alors, le blousa wahrania est une robe traditionnelle algérienne. Le blousa libas wahrani هي عبارة عن ثوب تقليدي جزائري. À l'origine, cette robe vient de la ville de Tlemcen. C'est pour cela qu'on l'appelle aussi blousa Sidi Boumedien. يعني أن هذا الثوب كذلك جاء من تلمسان. هذاك علاه نقول لها البلوزة تاع سيدي بومدين. Elle se compose en une robe dentelée ou en tissu et d'une sorte de long jupon qu'on appelle jeltita. Alors je répète, elle se compose en une robe dentelée ou en tissu et d'une sorte de long jupon qu'on appelle jeltita, qui vient en bas et de la même couleur que la robe. يعني يتكون الثوب من عبارة عن ثوب دانتيل عبارة عن ثوب داخلي طويل qui s'appelle jeltita. Qui vient en bas et de la même couleur que la robe. هذه الجلطه تجي من نفس اللون مع الثوب. Elle s'attache avec une ceinture et se porte à demi-manche ou en manche trois quarts. Le décolleté et le dos sont travaillés en perles et en broderies traditionnelles raffinées. Cousu sur ce qu'on appelle le star, qui est la partie recouvrant toute la poitrine. هذه الفقرة الثانية ou la الفقرة الثالثة على البلوزة الوهرية. Voilà. نتمنى أن الفيديو كان في قدرتوا تستفدوا منه وفاتكم. إلى اللقاء في فيديو آخر بإذن الله تعالى.